أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيرو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علطو أبناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب كاب كبر هواريات مراف 19 كاب فقدي حادك ساعة فقدي شمنتي أبولوس أب قرنطس كله أولوس بتي لعلواي هاجر حليفو نابي فيسون مسئي أبوخا قلق قروب دك مزامرتي رخبي مس آمنكم سي منفس قدس دو تقبلكم تفلطو النابلي حتتم نساتهم كا أيفالنان منفس قدس كم زلوكوا سمعنا أي نفلت إن النابلو ملسلو نسخا بينايت مكدا تتأميقكم بلوم نساتهم دما بدنكات يوحنس بلوو شعو باولوس يوحنسي بتي دحريو زمص بيسوس كريستوس كامنو نتم حزبي إنا نغري تمكات نسحايو زطمق بلوم إذا مسمعو بسم غويتانا يسوس تتمقو باولوس إيدو مس أمبرولم دما منفس قدوس نابعتهم ورده شعوب قوانقاتات تزاروبون تنبيون توم سباتكا كلهم 12 زاخلو نبرو باولوس أبي صلوتن أيهود أتيو بزعبا منقس أملاخ إنا سبقن إنا أردئن لسلسة عمت بتبعات تزاربه كالاي نباب كم مزمور داويت مزمور سوساي شومنتن كفقدي حدك ساعة فقدي تشعته أملاخ يتنسى صلاة فاح يبلو توم صلوخا أبقصو يهدمو تكي كبزبتن كمو يبتنم سمعي أبقد محوي كم زمكخ كمون حتان أبقد ما أملاخ يتفو صادقانجن يتحقصو أبقد ما أملاخ دس يبلم باهيلوام دما إلل يبلو نأملاخ زمرلو نسمو مسغانا زمرلو نتدمنا زوطاح منقدي صرغلو سم እግዚአብሔር እዩ ኣብ ቅድሚኡ ተሓጎሱ እቲ ኣብ መቕደሱ ዝሓድር ኣምላኽ ኣቦ ዘኽታማት ጠበቓ መበለታት እዩ ኣምላኽ ነቲ ብጽምዋ ዝነብር በይኑ ዝኾነ ሰብ ስድራ ይህቦ ንእሱራት ናብ ረሃባ ይውጾም ዓለውቲ ግና ኣብ ምድሪ ኣጻሚ ይነብሩ ወኣምላኽ ንህዝብኻ ክትመርሖም ከለኻ ብምድረ በዳ ክትሓልፍ ከለኻ ንስኻ እቲ ኣብ ሲና ዝተገልጸ ኣምላኽ ስለ ዝመጻእካ ኣምላኽ እስራኤል ስለ ዝመጻእካ ምድሪ ኣንቀጥቀጠት ሰማያት ድማ ኣብ ቅድሜኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝናብ ኣንጠብጠበ ወኣምላኽ ብዙሕ ዝናብ ኣዝነብካ ነታ ዝሓመቐት ርስትኻ ሓደስካያ ህዝብኻ ኣብኣ ተቐመጡ ወኣምላኽ ብለውሃትካ ንመሳኺን ሓሊኻሎም ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ካብ ፍቕዲ 29 ክሳዕ ፍቕዲ 33 እቶም ደቂ መዛሙርቱ ከዓ እኖ ሕጂ ብጉሁት ትዛረብ ኣለኻ ሓንቲ እኳ ብምስላ ኣይተዛረብካን ኩሉ ከም እትፈልጥ ሓደ እኳ ክሓተካ ከም ዘየድልየካ ሕጂ ፈለጥና ስለዚ ካብ ኣምላኽ ምህላውካን ንኣምን ኣሎና በልዎ ኢየሱስ ከዓ ከምዚ ኢሉ መለሰሎም ሕጂ ዶ ኣሚንኩም እኖ ኩላቶም ነንበይንኹም ነናብ ስፍራኹም እትዝረውላ ንበይነይ እውን ተሓድጉላ ግዜ ትመጽእ ኣላ ድሮኳ እንሃ መጽያ ግናኸ ኣቦ ምሳይ እዩ እሞ በይነይ ኣይኮንኩን ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡ እዚ ነገርኩኹም ኣብ ዓለም ፀበባ ኣለኩም እንተኾነ ኣጀኹም ኣነ ንዓለም ስዒረያ እየ እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ